السلام علیکم دو ویلکم بیک دا نیو بلاگ امید کرتے ہیں آپ سب بہن بھائی سب ٹھیک ٹھاک ہوں گے اور اللہ تعالیٰ آپ کو صحت یاب رکھے. آپ نے دیکھا ہوگا کل کے بلاک میں کہ ہم نا پلاتے کے بیم کی کنکریٹ کر رہے ہیں. بڑے بندے اتھو نسے ہیں کیونکہ ہاتھ تو زیادہ کم ویکھ کے گرمی ویکھ کے نہ جاندے. اج آئیے مائی بیبے غلام حسین وہ آئی ہے تو اللہ خیر رکھی نا کم اج نبڑ چلیا ہے. اللہ دا درویش بندہ نیک لیکن دوسرے بندیاں طرح وہ آندا میں منگنا نہیں میں اپنی محنت کرنی ہے. بلانے تینوں وکھانے غلام حسین اے جی غلام حسین اے غلام حسین جڑا اج بیم پرن آیا تے اون دے نال بندے آئے نے. اے دیکھو اے اون دے نال اج بندے آئے نے اے جی اون دی تھی آ غلام حسین اے جی بیبے اصل ہاں جی اللہ خیر رکھی اج کم نپڑ چلیا کم اج بیبے آئی ہے تو فائنل ہو چلیا. بیبے جی اے غلام حسین جی اے سب اندے رنگ لائے ہوئے نے. اے بیبے دے اے بیبے غلام حسین دے رنگ لائے ہوئے نے سارے. بہت ہی اللہ دا نیک بندہ اللہ تعالیٰ انہیں زندگی کرے. یہ آیا تو اج کم نپڑ چلیا اندر نال جی اے آ گیا جی فلک شیر. ہاں جی ہاں جی اج بیبے آئی ہے تو کم نپڑیا نہیں تو نہیں. بیبے نا بیبے نو فلک شیر آندا ہے کہ میرا نام ہے فلک شیر تے کو بیبے نے آکھیا میں ہاں سوا شیر اللہ دے حکم نال. تے آ بیبے دی آ نکی تھی جی میں گڑیا ہوں چھوٹی سی میں نے ہاں جی پیار سی سوا سات سال ہاں جی اے محمد جوید اے جوید جی اللہ خیر رکھی. اج نا بیبے آئی ہے بیبے آئی ہے تو کم نپڑ جانا وہ فلک شیر واقعی دسی دا کہ ایس گرمی ویچے مزدور دا کوئی حال نہیں مزدوری کرن بہت اوکھی ہے. اے انہاں دنہ ویچے اے جو گرمی اللہ تعالیٰ بس رحمت کر دے کتے ہوا کلا دے موسم ٹھیک کر دے اینا غریباں دی وجہ تو اللہ تعالیٰ ضرور سنے گا اینا غریباں دی. اج کل نالو کافی موسم بہتر ہے. اے ویکھو ہاں اے عمر ہے کم کرن دی مجبوریاں انسان نو مجبوریاں ہی کم کران دی ہے نہیں تو بابا اس عمر چ کتے بچارا بیٹھا ہوئے سکون نال لیکن اینو چاچی نہیں بہن دیندی. وہ ٹیلی فون کر کے آدھی ہے کدی سرخی مک گئی کدی نیو پالش مک گئی. او بھائی مارو مجھے مارو مارو مجھے مارو مارو نہیں یہ مذاق ہو. یہ چاچی دیا سرخیاں ہی پوریاں کردا پھردا ہاں جی. تے اے جے رانجا جنے ہیر مگر 18 سال مجھا نہیں چاہ رہی ہیں اے ہیر پیچھے کڑائی چکی پھردا ہے. ہاں جی اج انشاءاللہ پیپ پیپ اتنے سڑ دینے سڑ دینے میاں جی تھی اتنے ہوئے نا لاؤ پانی. ہاں جی نہ نہ دیہڑی لاؤ جی دیہڑی لاؤ دیہڑی بھی لاؤ تو یہاں پانی بھی لاؤ. ہاں جی اے جی اج کم ساڈا
ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਇਸ ਵਕਤ ਨਿਬੜਿਆ ਖਲਾ ਇੱਥੋਂ ਅੱਜ ਫਾਰਗ ਹੋ ਜਾਵਾਂਗੇ ਅਮੀਨ ਇਸਕੇ ਸਾਥ ਹੀ ਆਜ ਕੋ ਬਲੌਗ ਕੋ ਕਰਤੇ ਹੈ ਯਹਾਂ ਪਰ ਐਂਡ ਕੱਲ ਮਿਲਤੇ ਹੈ ਇੱਕ ਨਵੇਂ ਬਲੌਗ ਕੇ ਸਾਥ ਕੱਲ ਤੱਕ ਕੇ ਲੀਏ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।